اے دوستو ݙیکھ گھنو، کیمرہ مین ݙکھیندا پئے تہاکوں کہ پاݨی اللہ دا شکر ہے کنٹرول تھی ڳئے، تہاکوں ݙکھیندا پئے سارا۔ اس وجہ رات میں ویڈیو ݙٹھی ہے، انہاں نے ہے آ ڳئے۔ کوڑ مریندن دوستو، اساں تہاکوں حقیقت بیان کریندے پئے، لائیو ݙکھیندے پئے۔ السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے؟ امید کریندے ٹھیک ہوسو۔ میں تہاݙا اپݨا جمال سمرا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی کسان۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہوئے، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ہݨ ویڈیو سٹارٹ کریندے کہ سیلاب دے بارے۔ اساں ایں ٹائم تونسہ ہیڈ بیراج پر پہنچ چکے ہیں۔ تے تہاکوں جیڑھا منظر ہے، میں رات ویڈیو ݙیہدا رہ ڳیا کہ لوک آہدن سیلاب بڑا ہیوی ہو چکا ہے، یعنی کہ پاݨی بہت زیادہ تھی ڳئے۔ اساں ایں ٹائم پہنچ کے تہاکوں لائیو ݙکھیندے ہیں۔ اللہ دا شکر ہے کہ ہݨ کجھ کنٹرول تھی ڳئے، اللہ دا شکر ہے کوئی رحم ساݙے تے تھی ڳئے۔ جیویں کہ دوستو، اساں پہلے بھی ویڈیو ہیڈ دے بارے ݙتی ہن، او اس ٹائم زیادہ آئی، ہݨ کہ اللہ دا شکر ہے گھٹ تھی ڳئے۔ ساریاں ویڈیو ونڄ کے چیک کریسو پچھلیاں، اساں ہیڈ دیاں ݙے ڳئے ہاسے تے لوک ویڈیو بݨیندن بھئی زیادہ تھی ڳئے، نہیں، اللہ پاک دا شکر ہے ہݨ کوئی گھٹ تھی ڳئے۔ ہݨ جیڑھا کہ منظر تہاکوں کیمرہ مین ݙکھیندے کہ اللہ پاک کرم کرے، 436 فٹ تے آ ڳئے۔ اڳے پہلے 446 تے آئی ساݙی پراݨی ویڈیو تے، ہݨ اللہ دا شکر ہے کوئی گھٹ تھی آئے۔ ساݙے نال رہسو، ویڈیو دا پورا منظر تہاکوں ݙکھیندے ہیں، اللہ پاک کرم کریسی۔ اے کیمرہ مین تہاکوں سارا گھما کے ݙکھیسی پاݨی دی صورتحال، انوں بھی ݙکھیندے ہیں۔ دوستو، ساݙے نال رہسو، انوں ڄلدے ہیں، انوں بھی ݙکھیندے۔ اے دوستو، سامݨے والی سائیڈ ہے ہیڈ دی، تساں ݙیکھ گھنسو جنوں پاݨی آندا ہے، شامل تھیندا ہے ہیڈ اچ۔ تے عوام بھی اتھاں کافی ساری آئی کھڑی ہے۔ تو کیمرہ مین بعد ݙکھیندا ہے کہ عوام بھی ڈھیر سارا، جیڑھے لوک آہدے پئن عوام کوں نہیں ونڄݨ ݙیندے، پاݨی گھٹے، ہݨ انتظامیہ بھی آہدی ہے ݙیکھݨ واسطے منع نہیں کریندی پئی۔ ݙیکھو تلو کیمرہ مین تہاکوں ݙکھیندا ہے کہ اللہ پاک کرم کرے، جیڑھے غریب غربا شودیاں دے گھر لڳے ڳئے، اس پاݨی دی وجہ توں وستیاں دی وستیاں تباہ تھئین۔ اللہ پاک مہربانی کریسی۔ جیویں کہ دوستو، وستیاں دے وچ سیلاب آئے بہت زیادہ کہ جنہاں غریباں دے گھر وی ڈھہ ڳئے، انہاں دی تہاکوں مدد دی لوڑ ہے، انہاں کوں تساں انہاں دی مدد کریسو۔ جیویں کہ اساں تہاکوں پچھلی ویڈیو چ ݙکھائے کہ جنہاں شودیاں دے گھر وی ڈھہ ڳئے سیلاب دی وجہ توں، تہاݙا حق ہے، ساݙا بھی حق ہے مدد کرݨا۔ سارے غریب دی مشکل ہے، مدد کرو۔ اے دوستو ݙیکھ گھنو، کیمرہ مین ݙکھیندا پئے تہاکوں کہ پاݨی اللہ دا شکر ہے کنٹرول تھی ڳئے، تہاکوں ݙکھیندا پئے سارا۔ اس وجہ رات میں ویڈیو ݙٹھی ہے، انہاں نے ہے آ ڳئے۔ کوڑ مریندن دوستو، اساں تہاکوں حقیقت بیان کریندے پئے، لائیو ݙکھیندے پئے، جو بھی ہے حقیقت ہے۔ ویسے پاݨی تاں ہے، اساں اے نہیں آہدے بھئی سیلاب کونی، سیلاب ہے۔ اڄ کوئی اللہ پاک دا شکر ہے گھٹ ڳئے۔ اساں اے نہیں آہدے بھئی سیلاب کونی، پاݨی ہے، مشکلات بھی ہے، غریب شودیاں دے گھر بھی ڈھہ ڳئے۔ اساں صرف ہک رات ویڈیو ہی ݙسن نا، ہیڈ دے برابر تھی ڳئے۔ اساں اس وجہ توں اڄ توڑ آئے ہیں کہ اساں کہ شاید برابر تھی ڳیا ہووے۔ اللہ پاک ایں مصیبت توں بچاوے۔ جیویں کہ دوستو، اڳے تہاکوں اساں صورتحال ݙکھائی ہے کہ ہک ویڈیو ہݨ ݙیندے پئے ہیں تہاکوں دوستو، کہ جیڑھے ساݙے چینل تے نویں سبسکرائب کر گھنو سرائیکی کسان کوں، تاکہ ہر لمحے دی تہاکوں ویڈیو ملے۔ اساں 4 توں 5 بجے دے درمیان ہی تہاکوں ویڈیو ݙیسوں۔ ہݨ وی صورتحال جیڑھی ہے تہاکوں ݙکھائی سے، ہک ویڈیو تہاکوں پیش کریندے پئے ہیں، ہک ویڈیو کہ تہاکوں ہر پل دی ویڈیو ݙیسوں، یعنی کہ 6 بجے دے درمیان، 5 بجے دے درمیان۔ تے ہݨ ساکوں اجازت ݙیو، اللہ حافظ، 5 بجے ویڈیو آسی۔